waxaan rabnaa bulshadu hadda tihiin inaad dareentaan khaasatan nimankan dawladda hoose ee mas'uuliyiinta ah inaad dareentaan danta shacabka magaaladani Garissa waa magaalada u liidato hadalka u badan ee aan maqalno waxaan u maleeyn magaaladan waa biilaan shalay waxaan saxday hotel caalami oo halkan ku yaal hotelki markaan galay xogay diyaaradii ciriiri bay ahayd waan soo kululaanay suuligi aad soo ma biyo male bal magaalada caasimada inta la eg dal iyo dibad laga soo higsanayo la doonayo quraan in laga barto biyo la'aantana ah mana aha cambaareen maaha baqta jirto haddaan la sheegin waxa ma hagaagay بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبنستعين على أمور الدنيا والدين ونصلي ونسلم على المبعوث رحمة العالمين وعلى آله وصحبه أجمعين أما بعد الله تبارك وتعالى يا مهتسن إنسي فرست نوعية ذاك لدوان مروى البنى مضان إن أغمها دعلنو وما بكم من نعمة فمن الله وحكستو نعمو هايسن حق الله سبحانه وتعالى يكاهاتي مهد علنتي ذينا مروى الباء ولازم إن نحسوسنا عنه وحنك لو مهد علنا يا مسؤولين تا دولة دا كونتيغا يا مسؤولين تا دولة دا دحي كصعدة كصوقي بقالي عفلدا ما انت حارق اللو قجرى يو مركز تميز قيبتي سيلا بعد الله تبارك وتعالى إنو سورة قالي أيام مهد سن ودوكتهينو muddo shan bilood ka hor yaan halkani waalidiinta iyo Dr. Jaamac iyo Cabdullaahi Sheekhu ayaan halkan isku imaanay meel waxay ahayd aad iskaga hooseysa oo sanqaafki koro guriga aad weyn ugu dhow yahay marka hadalla aan halkii ka jeedinay ayaa Ilaahay subxaanahu wa ta'aala anfacay waad aragtaan oo gurigan qiimaha badan ayaa dhismay دكتور كسيدو الشيغان اما اهي قيبتا او بدن اني قمي لهي وحاوي داد بدن اياكا قيب قاتي وحان ربا هالكن انان اوغم هدع ليو ام بيغا لغا صوت دورتا ايجارا انكا او ديغا نا احترامي نا قدري قيب مهمة كا قاتي دكتور كمر كان دير قلي او ام بيغي انو تقني وحو يري وحان بحي مليني شنبقر دكتور كان دوكا لقاتي waxaa u furmay waji kale yaa furmay horta dhirigelinta koobaad halkaas ay ka soo baxday lacagii kalena diktoorku soo yilaa maalin walba intaas loo baahan yahay waxay soo gaadhay maanta in lagu leeyahay 2 milyan oo shilin taasna insha Allahu biidillaahi tabaaraka wa ta'aala diktoor way dhamaanaysaa ilmaheennina waad aragtaan oo meel qurux badan ee wax ku barnayaan ilmaha magaalada Garissa waa meel kulul jawigeeda aad u kulul yahay halkana gogol lagu fidinaya halkan ay quraanka ku xifdinayaan halkan ay ku nasanayaan dabayshina waata wareeganeysay socoto qololka kore ee 12ka qolna xilligi loo baahdo la isticmaalaya biidinillaahi tabaaraka wa ta'aala marka arinta mahadeeda waxa iska leh ninka odayga ah iyo in la inta ka qayb qaadatay ee dadka muxsininta wanaagsan waxaan rabaa marka diktoorka maadaama uu markaskii sidan quruxda badan loo dhisay xoolana lagu bixiyay dad mas'uuliyiin ay ka qayb qaateen in marka koobaad xaafadani buula Musuri Soma xaafadani buulada Musuri in ilmaha agoonta bilaash in loogu dhigo oo halkani maanta aad uga dhawaaqdo canug kasta oo waalidkiisu dhintay oo xaafadan degan in quraankaasi tafsiirkaasi luqada carabiga kutubta in bilaash fi sabiilillaahi loogu dhigo حنا وحاجرته وذاد وحما بحيو تي ما عرفنا ناس كخر قادم وذاد وحما بحيو حنتا ساجرته حليري والبفول يا حنتي سمم موجي وذاد وحما بحيا ليري وحاربنا ما عنده وذاد وح بحنا يو إن لا أركو حافظني عنو كست أو أغون أوجوجو إن بلاش أقولكتو إلهي نوانو انتفاع يا بإذن الله تبارك وتعالى وحاكلون كتلين لها madam oo holka weyn ee quruxda badan la sameeyay hooyooyinkii ay ku nasan karaan in hooyooyinkana loo bilaabo kitaabkii quraanka culuumta noocyadeeda kala duwan tafsiirkii quraanka iyagana kubooda aan waxba haysanin fi sabiilillaahi in loogu dhigo
بإذن الله تبارك وتعالى أنت سأل قل لي بانايا وأنا دذلك يجهدك دكتورك أوسمي من دلكي سوحاوي مرول با نفعيغا إن أكون نغضو بلشدة مركا وامهات سنتهين وحانك الله ربا آدي يادنا نغوم هاد عليو قبر لأن حلبان ندا أم الخير هارون ورنتي نين أضيو آدو قيمة بدن مقالدنا نفعي بدن قليي معالي نكاءها وح بدن طبعي دالي إن إلهي سبحانه وتعالى أن أغمى هذا عليه إنه أجري الثواب درجة كسية خدمة أمدنا وهايسو وذوق تهين ما نهر مجال هذا المركب بيها كوفة تهين برلمانك كينيا واحد تجاي أو كهلاي أو سيد عدد أرض على صور كبيحي وحاجري قبل داير بجستي ها رجع أضياش ها سودت كقبي بابور تمدو لجوه ذي ويكون يروي إنه يمبر كاتجان حتى وحكى الإسكندا في أنتي ميكروفون كاستعان إن أمضى ذي أشجان لبك جاري ويكحش هذا لكن قبل عير بشكت هذه أدبنا كذا ما علينا ده رجارس بوحيه رجارس ورجارس وضد مضحون هضاد عرقته بلش لحن سيد الأولياء هبل وحية هبل لافي عن مالنتي أتقانين مرك لجارو أرواقه إسكيبا إيماني كيبا النفع لما إيمانه وحان ربنا بلشدو هداتهين إناد دارينتان خاصة نمان كان دولده هوسي مسؤولين تاه إناد دارينتان دانتا شعبك حافة مقالاتاني قارسة ومقالاتو ليدتو وزير كبيهنا واجهوغا هذا الكأوبة داني آن مقالنا وحانو مالين مقالاتان وبيلاان شلو وحان سيحده هوتيل عالمي وحالكن كويال هوتيل كبير كان قالي حقي دياراتي عريدي بيها دوان سوكر لاني سوليكي آت سوما بيه ماله بالمقالة عاصمة ده انتا لأك دل يدبال لغا سوهيك سنة يلدوني وقران إن لغا برتو بيه لآن تنا مانا آها عمبارين ماها بب تجرتو هدان لشيقين وحما هكا كاي واينان بب تطابانو واين مقالة دان اي بيه هشو مقالة دان واين اي قران تهشو مقالة دان ودوين كيدا واين شاقال لغا قبتو رجالسنا وإنه حساب تمان، وحا إيمان دون تهدد مسؤولية ده هذا هيسان أتكسب بحي ويسان إن رجع علماء أنصار شرحنا، وكرسي دين إن يقول إيمان، وبلشاد اللي مثله، هذاك بيا لصيو يا إيمان دون، ولا ليالو أنت أنا مصنع يسجن، يعني سجتن، حقي شغل سبع لقطة، مركب وحان ربنا نول بحيل كيس نقاط وقبل أحيل كده وجودتي. صف لو مجلين لما دورانين مع ذلك وذار كيسين من برك كينيو إذا البيك هذاش نكي صف لو قلايو هو يوين كمساكين تو أي صف قلينا وعوديين بل كورما نميو هذا هذا شنو اللي قلية هاي وحبا سيدان ايو وحبا انت كبحي ايو هبل باللوجي ذا ايو وحبا نوعا عد لوجي ذا ماله وحا اللوجي ذا وحاوي ان بي الله هلو ان ود الله هلو ان كورنت الله هلو ان وحاوي استالك ونقض استال عالمية انت هو انت اللوجي ذا مجالنا أنت يباهن تهاي وأنت سي وحان الدون إن مسؤولين تو إن له دعيه إله الله بريه إنه أفضيه يجنا حلك عيق هذين مسؤولية دا إلهي سبحانه وتعالى قاستر نول با شيف كحافظ ده هالنقطة نول بمسؤولية دو قاضي إنه قل حسابته لا ندم استاجو توش الغدا وقبت وهذا ركتينه ودن كوين مراكنك نن إذل أو مدحوينه وترى تميه يا وحلو ليه جبر فوليه ومال ولفريستي يا الله هايستا إن أنا مغشين موجي وحاوي مركا إن نول بمسؤولية دي سلدة باستاجه أو مخرفون لغدا وقاطه إلى حلك سوء كصبح ولا جم مرمان أرنت أسنا وأرنا أمبرا رجينو وأرنا أخو فرح سنة هاي مركز كان إلهي سبحانه وتعالى هبركيو رجع له ما كصبحي يركي يا رأي عبد حفيد قرآن كهلاي وحكو هلاي وأن مغلس كلمين ذهب أيو كهلاي هذا قيمة بدن. مركز رقاسي ورق علماء تفسير كبير آخرين خطبوي كمساجد آخرين أيان. لذلك يجهد قاس عدنا والدين تو حلوا إن جرب سيان. أنت أيان كلمة كسر جو جوين هذا بلا توفيق. صلى الله وسلم على نبينا محمد.